السلام علیکم دوستو، امید کرنا ٹھیک ہوسو، میں ٹھیک ہاں، اللہ دا کرم ہے۔ دوستو، اڄ اساں سارے دوست رل مل تے دریا تے ڳئے کھڑے ہیں، جکھڑ امام شریف۔ دریا کراس کریندے پئے ہیں، ہک دوست دی دعوت ہے، دعوت کھاندے ہیں، امبیں دا باغ ہے، پکنک منیندے پئے ہیں۔ تے پہلے تے دریا نال کھڑے ہیں، دعا کریسو جو اساں خیر خوشی نال دریا کراس کروں، جو پاݨی آہدن کوئی تیز ہے، چڑھیا پئے۔ تے جیڑھا نا جیلے اتھوں ویندے پئے ہیں، ولا مزید تہاݙے ولاگ بھیڄیسوں، تہاݙے ویڈیو بھیڄیسوں، تساں ساݙی ویڈیو کوں لائک کرو۔ ولا اوندے بعد اگر کوئی کمی پیشی ہے تے او وی ساکوں ݙسیسو کمنٹس دے وچ کہ ہیں چیز کوں اساں اپݨے آپ کوں تھوڑا اڳوں تے کروں کہ تہاݙے امیدیں تے کھرے تھی سڳوں۔ ٹھیک ہے، تے باقی اللہ خیر کرے۔ اے ہݨ ٻیڑی دی انتظار کھڑے ہیں، ٻیڑی آوݨ والی ہے۔ جوں ہی ٻیڑی تے ٻہندے ہیں، پار ویندے پئے ہیں، ولا اوندے بعد اللہ خیر کرے، کٹھے ہوسوں۔